السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ اڄ اساں بند دے اتے ویندے پئے ہاسے تے ہک بابا اٹھ کوں گھدی ودا، ول بابے کوں ریکویسٹ کیتی سے کہ سئیں ساکوں اٹھ دی جھمر ݙکھاؤ، تے اوں ساکوں جھمر ݙکھائی ہے تے اساں ول تہاکوں جھمر ݙکھیندے پئے ہاں۔ ݙیکھو، ݙیکھو تے مزے چاؤ، کتنے مزے ہن جھمر اچ۔ جھمر ݙیکھ تے دل خوش تھیسی تہاݙا۔ واہ واہ۔ اٹھ لڑسے تاں نہ چاچا؟ کھݙواویں ذرا جھمر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبردست۔